تقدر حجيني مثل هسه انا اقول لك شلون ترفعها.